پنی آ براہوئی اسکالر، ادیب و دانشور، chairman press council of Pakistan doctor M صلاح الدین مینگل اینو کراچی ٹی براہوئی ٹی وی نا آفس نا دورہ ءِ کرے۔ ڈاکٹر مینگل صاحب نا استقبال ءِ براہوئی ٹی وی نا ڈائریکٹر سکندر براہوئی و براہوئی ٹی وی نا ایلو ممبر آک کریر۔ ڈاکٹر مینگل صاحب ہراکہ براہوئی اکیڈمی پاکستان نا چیئرمین ہم ارے، براہوئی ٹی وی نا آفس نا مختلف شعبہ غاتا دورہ ءِ کرے و اوڑے کاریم کروکا ورنا تیتون ہیت و گپ کرے۔ ہندا موقع غا ڈاکٹر مینگل صاحب براہوئی ٹی وی نا ڈائریکٹر سکندر براہوئی تون خصوصی ءُ ملاقات اس کرے۔ ملاقات ٹی ڈاکٹر مینگل صاحب براہوئی ٹی وی نا پارہ غا براہوئی دوئی ءِ سوشل میڈیا نا پڑ آ مونی ہتنگ نا کوشست آتا تعریف ءِ کرے۔ ڈاکٹر صاحب اومیت نشان تس کہ براہوئی ٹی وی براہوئی دوئی ءِ اسہ باقاعدہ سیٹلائٹ ٹی وی چینل اس تننگ کن اولیکو گام اس ثابت مروئے۔ ہندا موقع آ سکندر براہوئی ڈاکٹر ایم صلاح الدین مینگل نا شکریہ ءِ ادا کرے۔ سکندر براہوئی پارے کہ ڈاکٹر مینگل صاحب امبارو عظیم ءُ ہستی سے نا براہوئی ٹی وی نا آفس نا دورہ ننے کن بھلو بختاوری اس ارے۔ آخر ٹی ڈاکٹر مینگل صاحب نا اسہ تفصیلی ءُ انٹرویو اس ہم ریکارڈ کننگا۔ ڈاکٹر صاحب نا the interview ءِ براہوئی ٹی وی زوت تینا ہروک آتے کن پیش کروئے۔